کراچی ءِ ما ربیدگ ءَ دودمان ءَ شوہاز بکنیں، آ گڑا کجا شوہاز بکنیں؟ اے بھی بچار کہ اے وقت ءَ کراچی بلوچانی بیتا، خان آف کلات بیتا۔ اے ہما خان آف کلات ءِ زمانگ ءَ۔ دو برا واجہ کراچی جو استے خان آف کلات ءِ دستا بیتا۔ بلوچاں آباد کتا، اے چونیں کردارے، ہمے کردار ءِ بارو مارا سرپد دے کہ مائی کلانچی نامیں کردارے نہ بوتا۔ 1843 ءَ اے پدا کراچی جو استے انگریزانی دستا کئے۔ پدا بلوچ ءَ را تو اے چون گندے؟ ملیر آئیں، گولیمار آئیں، لالو کیٹ آئیں یا واد آئیں، لیاری آئیں؟ گڑا بلوچ پہلا طبقہ بیتا، پہلا قومے بیتا کہ پیسرا بلوچ رستگ ادا۔ تا پورٹ راستے بلوچ ءَ کار کتا بندرگاہ ءَ۔ پدا بلوچ ءَ کار کتا روڈ، یکے بوتا باز مشہور بوتا، ایٹی کارخانہ ادا بلوچ ءَ کار کتا، یا پولانی بندگ ءَ بلوچانی بلائیں کردے گون انت گوں۔ اے رندے مردم یتکاں، ایشانا ہمینچو شہر ءِ شریت ءَ سجیں ہمانا برتاں۔ حتیٰ کہ اے جو اردو والے ہیں، اے 60، 70 سال پیسر اتکگ اَنت۔ بلوچی پلیٹ فارم ءِ یوٹیوب چینل ءَ ما شمارا یک برے پدا وش اتک کنیں۔ مرچی ما یک دگہ مراگشے سمبہینتگ۔ ما اے مراگش ءَ یک نبشتہ کارے کہ آئی ءَ کراچی ءِ تاریخ نبشتہ کتا، لیاری ءِ تاریخ نبشتہ کتا۔ اگاں ما کراچی ءَ زانگ لوٹیں، خاص کر لیاری ءَ زانگ لوٹیں، گڑا اولی کتاباں کہ ما چم کپی، آیانی تہا ہما کتابانی سرپ ءَ لڑ ءَ یک کتابے کیت ایں، لیاری کی ادھوری کہانی۔ لیاری کی ادھوری کہانی ءَ کہ ما سفر کنیں، پدا کتابے کئے لیاری کی انکہی کہانی۔ ہمے وڑا یک پدا کتابے کیت ایں، ایک لاپتہ شہر کا سراغ۔ اے کراچی ءِ تاریخ ءِ سرا، کراچی ءِ پہمگ ءَ، کراچی ءِ سرپد بوگ ءَ اے کتاب ارزشمند اَنت۔ اگاں کسے لیاری ءَ، لیاری ءِ چماں چارگ لوٹی، گڑا لیاری کی انکہی کہانی ءَ بوانی، لیاری کی ادھوری کہانی ءَ بوانی۔ پرچا کہ اے ترا لیاری ءِ اندر ءَ، لیاری ءِ تہ ءُ توکاں، لیاری ءِ دمکاں، لیاری ءِ ہما دمکاں کہ اودا اسٹریٹ کہ اسکول بوتگاں، وانگ بوتگاں، لائبریری بوتگاں، مردم شتگ ءُ اتکگاں، سیاست بہ بیتیں، مئے پرشت ءُ پروش بہ بنتیں، درستیں چیز بیان کنگ بوتگاں۔ پدا کہ ما ہما بلوچ ءِ شخصی کاکہ ءِ حوالہ ءَ کہ ما بچاریں، ہما کہ رمضان بلوچ ءَ ہمے دنیا ءَ، کہ ہمے لیاری دنیا بہ بی یا اے کر ءُ کش بہ بی، ہما مزنیں مردم، ہما روشن چہرہ کہ بلوچ روشن چہرہ ءِ نام ءَ زانگ بنت، دیستگ اَنت، آیانی شخصی کاکہ، یعنی بزاں کہ چہرانک نبشتہ کتگ اَنت۔ ہمے وڑ ءَ ما اگاں گوادر ءِ باروا اشی کتاب، واجہ رمضان بلوچ ءِ کتاب ءَ گوادر ءِ باروا بچاریں، گوادر ءِ سرا یک کتابے، گوادر ڈوبتے ابھرتے سورج کی کہانی، یک بہترین کتابے کہ نوکیں گوادر ءُ کوہنیں گوادر ءِ پہمگ ءَ یک بلوچے، یک نبشتہ کاریں بلوچے، آ کہ آئی سیادی گوں کراچی ءَ ایں، آ وہدے اولی رندا گوادر ءِ سپرا کن، پدا گوادر کتب میلہ ءَ رو، گوادر کتاب میلہ ءَ رو، تے اودا گوادر ءَ گندی، ہمے سپر ءَ بیان کن، تاریخ ءَ ہم بیان کن، تو پدا ہمے سپر ءَ بیان کن، وتی ہما چمدیست ءَ ہم بیان کن، تو بگوش یک زیبائیں، یک پر ارزشتیں رپورتاژے ءِ دروشم ءَ، یک سرگوستے ءِ دروشم ءَ، یک سفرنامہ ءِ دروشم ءَ اے کتاب ہم ارزشمند اِنت۔ مرچی ما اے مراگش سمبہینتگ، مئے مول ءُ مراد بھی ہمیش اِنت کہ ما ہما مردماں بلوچ کہ چاگرد ءَ کار کتگ، بلوچ چاگرد ءَ کار کنگ ءَ آیاں، بلوچ لٹریچر ءَ گوں بندوکاں، بلوچ تاریخ ءَ گوں بندوکاں، ہمایاں بیاریں ءُ وتی چاروک ءُ گوشداروکاں گوں ہمایاں ہمنیاد بکنیں۔ مرچی مئے دیوان ءَ رمضان بلوچ نشتہ۔ واجہ ما ترا وش اتک گوشیں۔ شمئے منتوار ایں، شما مارا عزت دا، وتی کش ءَ ننداریں۔ اچھا، تو باز کرزے، بالکل باز کرزے کہ ما تئی، ما سفر جتا تئی، تئی گوں تو گند ءُ نند کنگ ءَ۔ اے تئی یا کہ تئی کتگیں کار اَنت کہ تو انچیں کار کتا کہ آ کار مرچی مارا لاچار کناں کہ ما تئی کرا بیائیں، تئی انٹرویو بکنیں، گوں تو ہمنیاد ببیں۔ او ما درستاں چہ پیش زانگ لوٹیں کہ رمضان بلوچ کئے، چہ کجا تعلق داری، بنیاد ءَ کجے مردم بوتگاں، آئی ءَ چنچو ونت ءَ یک تعارفے بہ بیتیں دانکہ مردم بزانن ترا۔ ما ہمدا لیاری ءَ پیدا بوتگیں، کراچی ءَ پیدا بوتگیں۔ ہما وقت ءَ پیدا بوتگیں کہ پاکستان نہ بنتہ بوتہ نا۔ ما 3 سال بوتگیں نی پاکستان بنتہ۔ تو بس یک انچو ماحولے جو بلوچانی بھی ہما زمانگ ءَ، ہما ماحول ءَ چہ ما بھی گوستگیں۔ اور آ زیادہ مزدور بیتگاں بیچارہ، مئے کر گورا سجیں۔ اور پدا منی وتی پت جو ہستے یک مزدورے بیتا، کدی کار ملتا، کدی نہ ملتا، تو باز غریبی ءَ ما وتی روچ گوازینتگاں نا شروع ءَ۔ پدا ما انچیں لوگ ءَ پیدا بیتگیں کہ ما جو ہستے آکے لوگ ءَ، آکے لوگ بیتگاں یا پارٹی ما گوشیں نا، ما چشیں نا، چشیں دارے پارٹی، پدا آنی سرا چکنی مٹی ما گوشیں نا ادا کراچی ءَ نا، ما لگتا بوتا۔ نی انچیں لوگے ءَ من جنم زرتا۔ پدا شاباش مئی مات پتانا کہ مارا وانینت ہے نا۔ گڑا مئی دور ءَ جو ہستیں سندھی اسکول بھی بیتا اور اردو اسکول بھی بیتا نا۔ نی منی مسترے برات و منی پتا شا سندھی اسکول ءَ داخل کو۔ اودا آ زمانگ ءَ پدا لیاری ءِ چکانا عموماً سندھی بھی ونتا، گیشتر سندھی ونتا، اردو کم ونتگ۔ گڑا ہمے سندھی اسکول ءِ پشتا جب منی وقت ات، گڑا منی پتا منا ہما اردو میڈیم ءَ داخل کنائینت۔ گڑا ہمودا چہ مئے زندگی شروع بیت، گڑا ما ادا لیاری سیکنڈری اسکول ءَ چہ ما میٹرک کتا، اور پدا ایس ایم کالج ءَ ما ونتا، بی اے کتا۔ ما چو زیادہ، مطلب، لکھ پڑھ والا مردم ہے نہ، ما خالی بی اے تک ونتا بس۔ رندا کہ پیپلز پارٹی ءِ دور ات، گڑا تو زانے آہنانی لیاری نوک نوک آنی دستا اتکگ ات۔ گڑا آیانا ہمے جو ہستیں چنکو کہ ادا گریجویٹ کئیں نا، گڑا ما دو مردم اتیں، یکے من اتوں، یکے عثمان رئیس بغدادی ءَ نشتگ ات۔ گڑا ایشانا آفر مل دات مارا کہ بھئی شما سندھ گورنمنٹ ءَ جوائن کنگ لوٹے، گڑا چانس ہست ہے نا۔ گڑا ہمشے منا ایشانا سندھ ءَ را دات، اندرون سندھ، رانی پور ءَ را دات۔ ما وتی سمجھو سروس ءِ ابتدا ہمودا رانی پور ءَ چہ کتا نا۔ پدا کراچی ءَ، تو اے منی آفیشل لائف ہی بیتا۔ گڑا 2004 ءَ ما ریٹائر بیتگیں۔ 2004 ءَ چہ ما ریٹائر بیتگیں۔ نی اے دور نی انچیں دور ہے کہ مردم سوچی چے بکنه نا۔ کہ 30 سال یا 35 سال ما جو ہستے گورنمنٹ ءِ نوکری کتا، نی ما چے بکنیں؟ گڑا ہمے دوران مارا لہتے سنگت یا ماحول انچیں ملت کہ بھئی کہ انسان جو ہستے 60 سال ءَ چہ رند ریٹائر نہ بی۔ شو گڑا یا تو بروئے ہمے دگہ سنگتانی پیما اے تچکا بروئے یا تو شما وتارا مصروف بکنے۔ گڑا واجہ ہما ایں ما مصروف، ما انگا ریٹائر نہ۔ ہاں۔ گڑا ما سمجھے ذہنی طور پر ریٹائر نہ ایں نا۔ بلے مئی عمر نی گوستا زیادہ چین ہے۔ بلے ایشے کہ ما وتارا ہمے محنت ءِ نیمگا شو نا، مئی ذہن باید کار بکن، مئی پاد جو ہستے برواں بیائیں حرکت ءِ تورا برواں۔ گڑا ہمے دوران ءَ لیاری ءَ جو ہستے یک ما خبرنامہ ایشانا جوڑ کنگ ءِ سوچگ ءَ اتا۔ گڑا ما ریٹائر بیتگ اتیں، گڑا ایشانا گو ہمے خبرنامہ ءَ شما شائع بکنے، کنسلٹنٹ ءِ حیثیت ءَ نا، ہمدا لیاری میونسپلٹی ءِ توکا آفس ءَ۔ گڑا ہمے کار ما شروع کت۔ منی گما جو ہستے شبیر ارمان ات، آ ایڈیٹر ات، ما چیف ایڈیٹر بنت۔ گڑا صدائے لیاری ءِ نام ءِ سرا ما یک رسالے شروع کو۔ آئی توکا ہما خبرنامہ ات، ہما ٹاؤن ءِ میونسپلٹی ءِ بھی ہبر ات، بلے ہمائی توکا ما لہتے وتی ہسٹری ءِ، سوشل فیلڈ اور اسپورٹس اور جنینانی جو ہستے ایکٹیویٹیز، اے ما دیان شروع کتا نا۔ گڑا نی یک روچے منا ہمے شبیر ارمان گوشی کہ بھئی تو نندے کدی کدی ہبر کنے کہ مئی وقت اے پیم بوتا، آ پیم بوتا، تو چیا نہ لکھے؟ ما گو بھئی ما وتی زندگی بار انچو نہ لکھتا، زیادہ زیادہ ما اسٹوڈنٹس بیتگیں، ہما ٹائما مئی موومنٹ ءَ لیتگاں۔ ما ہمے کسانیں کسانیں پمفلٹ بنائینتگاں، باقی ایشی ءَ چہ علاوہ مئی کوئی تحریر ما نزانیں، لکھگ نزانیں۔ گڑا آئی ءَ گو نہ تو ہرچ پیمے ہرچی تئی ذہن ءَ تو لکھان شروع کن، تو بلکھ۔ گڑا ہمشے ما لکھگ شروع کو، ہمے صدائے لیاری توکا گڑا چھپت۔ ہمے صدائے لیاری توکا قسط وار چھپت نا۔ ہاں۔ گڑا اے نوجوان اتاں یا دگہ مردماں یا جو کماشیں مردم ایشانا بھی ونتا نا، نی لہتیا مئے دست مئے بڈا جا کہ بھئی تو شر چنے چنے یاد انت شمئے۔ گڑا ایشیا چہ مئے ہمت بڑت۔ گڑا ہمے صدا لیاری توکا اے چو قسطوار آں نا، پدا یک این جی او اے ہستا کراچی یوتھ انیشیٹو، ایشانا زرتا ہمے قسط ہور کتا، منا چینکو کہ بھئی منی کتابے چاپیں ایشی سرا۔ نی ہمشی ہم کتابے نی مئے کرا یات لیاری کی ادھوری کہانی۔ گڑا ہمودا چہ شروع بیت۔ ادھوری کہانی ءَ چہ جو ہستے اے 2015 ءَ برے شاید۔ اچھا، ہمائے ما وتی آفیس سل نہ داتا، منی آفیس ہمیش اے، ما ہما صدائے لیاری زمانگا جو ما نشتہ بیتگے، ہما زمانہ ءَ ما ادا نشتگے۔ گڑا 2015 ءَ کہ منی کتاب شائع بوت، ادھوری کہانی، گڑا ما نی 2004 تک وتی ہسٹری لکھت نا یہ تو۔ نی ما ہر جاگہ رواں نی اوشی بھئی تئی کہانی چیا ادھوری ہے بھئی؟ چیا تو نیم کتا حالا داتا، دیما چیا نہ لکھتا؟ نی منی گوشگ ہمے بیتا کہ نوجوان بلے دیمے برا نا۔ ہاں۔ مئی وقت 2004 تک تا، ما وتی سجے ہبر کتاں کہ چے بوتا، ہما پیدائش ءَ چہ بگر ما وتی قصہ شروع کت، پدا لیاری ءَ چے بیگی بوتا، ادا ادب چون بیتا، ادا سوشل فیلڈ چون بیتگاں، ادا میوزک چون بیتا، ادا جو ہستیں ہما جو ناموریں مردم آں، آنی کرما نشتہ پاد اتکگے، آنی گڑا ہمے دوران ما گڑا 2 سال انتظار کو کہ بھئی نوجوان ایک قصہ دیما زبرا نا۔ گڑا ما چاریں نہ بیت، گڑا 2017 ءَ پدا ما ہمے لیاری کی انکئی کہانی شروع کو۔ نی انکئی کہانی ءِ توکا ہمے فرق ہے کہ ہستے ہما لیاری کی ادھوری کہانی، بلے نی ما کمو دیما شتے نا۔ او پدا ایک انچیں دور یہ تھا کہ ادا تو زانے ہما جو میڈیا ہے اردو والا، اشاں گینگ وار ہے، یہ زمانہ شروع بیت۔ گڑا اے ہمے چیز سجے ما وتی ریکارڈ کتا نا۔ گڑا ما ایشی لیٹسٹ پوزیشن آ یار ہمے 2017 ءَ۔ گڑا ہمے لیاری کی انکئی کہانی تک ما یاد کہ۔ گڑا سیمی کتاب مئی ہمیش تھا بلوچ روشن چہرے۔ مثلاً ہما زمانگا مئی جو شخصیات بیتگا، ادے لیاری ءَ یا ہما شخصیات جو بلوچستان ءَ چہ یتکگاں ہمدا کراچی ءَ، تو بچار دگہ یک شین ہے کہ بلوچی سیاست جو استے یا بلوچستان ءِ سیاستدان اگر زانگ بیتگاں تو ہمدا لیاری ءَ چہ زانگ بیتگاں۔ اے 1962 ءَ یک جلسہ بی ادا لیاری ءَ ککری گراؤنڈ ءَ۔ آ وقت ءَ ایوب خان ءِ حکومت ءَ تھا، آیانا اسکیم ہمے بناتگ ءَ تھا کہ ما ایشی ءَ چست کرے لیاری والے ہم برے ہاں وہ دور نیو کراچی نیمگا۔ گڑا ہمے مہم ءِ دوران ءَ یک جلسہ بی، ہمے جلسہ ءَ روگ آیگ شروع بیت۔ بلوچی اے سجے سر، ہمے زمانگ ءَ 200 انچیں دانشمندیں مردم بوتگاں۔ سئے مردمانی نام ءَ ما گریں ہرچ وہدے، یکے لالا لال بخش رند، یکے یوسف دسکندی اور یکے اکبر بارکزئی۔ اے سئے انچیں مردم بیتگاں، اشانی کرا ما نشتہ، گوش داشتہ، اشانی ہبر شر شرے بوتگاں، اشانی جو اسے علم شر بوتہ، گڑا باز چیز ما سکتہ۔ گڑا ہمے بلوچستان ءِ ہمے سیاسی لیڈرانی بھی ما آئی توکا تذکرہ کتا، بلوچ روشن چہرہ، آئی توکا پدا ادبی مردم بیتگاں، ڈاکٹر شاہ محمد مری ہیں، ایوب بلوچ ہیں، یا دگہ دو چار انچین ہیں، اشانی بھی ما زرتگاں۔ گوادر ڈوبتے ابھرتے سورج کی کہانی۔ اصل ایشی قصہ ہمیش ہے نا کہ ما 2017 ءَ چہ رند من کہنا ما گوادر ءِ کتب میلہ ءَ شتا یت کہ مارا لوٹائینتے نا، گڑا مارا باز شر لگت، مطلب کہ اودا یک چشیں اہتمام بیگیں ادب ءِ، ادبی پدا اودا شرے شرے ادبی شخصیات ملتاں، بلوچی شخصیات ملتاں، تو بس چو ظاہر ہے گوادر ءِ سرا دگہ بھی کتاب لکھتا مردمانا، شرے شریں کتاب لکھتا، ڈاکٹر شاہ محمد مری ءِ شرے کتابے ما ونت۔ گڑا ہمدا ما کمو تحقیق کو، کمو انگو آنگو جست پرسے کو، پدا ہمے گوادر والا کتاب ما لکھت۔ اچھا، گوادر والا کتاب ما لکھت نہیں، یہ منی خیال چارمی کتاب تھا۔ ہاں۔ نی ما گوشت نی چے کنے بھئی، گوادر بھی کور بھی۔ نی رندا ما گو بھئی ما لیاری چے ڈنا چیا در نیائیں۔ لیاری جو ہستے جدا وا کوئی کوئی چین ملکے نہ یا دگہ شہرے نہ، ہمے کراچی شہر ءِ یک قصہ ہے نا۔ او اے کراچی ءَ ما گندیں چو دیما روگیں، شین روگیں، ما چیا پشت ہے نا؟ اے مزنیں سوال ہے مئی کرا۔ تو گڑا ہمیشہ ما گڑا کراچی ءِ بارے ءَ تحقیق شروع کو۔ کراچی ءِ جو ہستے ہسٹری، کراچی ءِ لائف اسٹائل آ زمانہ چون بیتا، ہنی چون ہے، و پدا اے کراچی چہ آسمان ءَ سر کپوکیں مزنیں شہرے تا، سجے بین الاقوامی شہرے تا، سجے ایشیا ءِ توکا صاف ترین شہرے تا۔ ایشی پورٹ، مزنیں پورٹ یہ تا سجے بیلٹ ءِ توکا۔ اور مردم ادے مہذب تا، تہذیب یافتہ تا، تعلیم یافتہ تا۔ ادا اے اچانک پدا چے بوت کہ لیاری چیا، کراچی چیا چو بربادی نیمگا شو۔ گڑا ہمے چیزے ما کما پٹ لوٹ کو نا، گڑا منا باز مواد ملت۔ گڑا ما ہمیشہ یک کتابے لکھت ہمے ایک لاپتہ شہر کا سراغ۔ جی ہاں۔ نوں گڑا تو چے کنگا ئے؟ ما نی کتابے لکھگا ہوں، تقریباً ما لکھتا، ڈرافٹ بھی بناتا۔ آ فیض احمد فیض سر ہے، یک مزنیں شاعر ہے، اردو ادب ہے۔ اور آ 8 سال ادا لیاری ءَ بیتا، عبداللہ ہارون کالج ءِ پرنسپل بیتا۔ آئی ءِ دور چون بیتا، زبردست دور ءَ تا۔ اور آ زیادہ لیفٹسٹ خیالات ءِ مردم بیتگاں۔ پدا ڈاکٹر میمرے حسان بیتا ادا، جو فیض صاحب ءَ وتی کرا لوٹائیں تا، آئی ءَ وائس پرنسپل ءَ بنائیں۔ آ پدا نظریاتی مردمے تا۔ تو آ وقت ءَ جو ہستے فیض صاحب ءِ آیگ مئی واسطہ یک مزنیں یک شینے بیت نا، یک روشن خیالی نیمگا مئی یک راہ پچ بیت ہما زمانہ ءِ نوجواناں۔ گڑا ہمے دور جو ہستے ما کور کنگ ءِ کوشش کتا۔ چیا فیض صاحب ءِ سرا چو کتاب باز لکھگ بیتا، صدانی صد کتاب لکھتا، بلے کس ءَ ہمے لیاری والا جو ہستے 8 سال کور نہ کتگاں۔ نی ما کوشش کتا کہ میں 8 سال ما کور بکناں نا کہ آ وقت ءَ چون بیتا، فیض صاحب ءَ چہ پیسر چے بیتا، فیض صاحب ءَ چہ رند آئیگا کالج کجا تک رسید، چنچو دیما شد، اودے اسٹوڈنٹ چے بیتگاں، یونین الیکشن چہ پیم بیتگاں، اودے لائبریری چون بیتا، اودے وانگ چون بیتا، اودے جو لیاری نوجوانانی جو ہستے ذہن ہے، جو ہستے روشن خیالی نیمگا کئے کئے وتی کردار ادا کتا، تو ہمے قسم ءَ جو ہستے یک کتابے تو تیار کتاب کتے ما جوڑ کتا، ڈرافٹ کتا، اور امید ہے کہ شاید یہ سالی بچپی۔ یہ کراچی شہریں، بلائیں شہرے۔ جی۔ اے ایشی بلائیں تاریخ ہے۔ باز مردم ایشی ہستیں 260 سال تاریخ نویسیت۔ بلے شہر ءَ تو بچارے، اے شہر باز مزنیں مدتے بھی شہر آباد ہے۔ اے شہر ءَ باز گوشی کہ مائی کلانچی، کہ کلانچ جہمنندیں زالبول جنینے بھی ادا کہتیں، تئی یک میتگے کسانے آباد کن، جی، جی۔ ماہی گیرانی میتگ۔ جی۔ پدا ہمے میتگ ءَ چہ استے ترقی کنان، دیمروی کنان، دیں کہ یک شہری، انٹرنیشنل بلائیں شہرے کہتے، جی۔ مرچی کراچی نام ہے۔ تو مارا بگوش کہ واقعی یک مچے، ہمیں کہ بقول اردو والا یعنی مچیرا ہمیں عورت تھی، ہمیں جنینا واقعی آباد کتا۔ اے شہر پیسرا وتی شناختے یا چی، ہما پجاری بوتا اے شہر ہے یا بلوچاں آباد کتا، یہ چونیں کردارے، ہمیں کردار بارو مارا سرپد دے کہ مائی کلانچی نامیں کردارے دا بوتا یا نہ، یہ بس چو اساطیری قصہ ہے جو۔ نہ، قصہ ہے وہ نہ، یہ راست ہے۔ یہ جو مائی کلاچی بوتا، نی ما وشیں کہ کلاچا چہ اتکا بوتا نا۔ اے پیسریگیں مردم بیتگ اَنت ادا۔ اے انگریزانی بھی تحقیق ہمیشہ اور دگہ ہر کسا لکھتا، اے مائی کلاچی ءِ نام است ہے نا۔ نی مائی کلاچی کئے بیتا؟ نی ما گوشیں کہ بلوچی بیتا نا۔ چیا کلاچ مئی کرا است ہے نا بلوچستان ءَ۔ ہاں۔ ہمودا چہ اتکا ادا، ماہیگیری کتا اور پدا لہتے البتہ ہسٹری ءِ توکا اے بھی است ہے کہ موہان بھی بیتگ اَنت ادا کرورا۔ موہان بیتگ اَنت۔ اے ٹائما کہ مائی کلاچی ادا بیتا، آ وقت سمجھو 20 یا 25 انچیں جھونپڑی بیتگ اَنت ادا۔ یک کرگورا ہمدا اے آباد بیتگ اَنت۔ اور اشانی جو استے کار گزاری ہمے مائی کشی بیتا۔ کوئی ہسٹری آ زمانگا لکھگ نہ بیتا کہ ما صحیح بزانے کہ بھئی چے بیتا ما زمانگا نا۔ یہ کراچی اصلا اگر تو بچارے، کراچی بنیاد بوجو مل کو، بنگیج ہمائی کو۔ بوجو مل یک ہندو تاجرے بوتا۔ آئی کسانے بندرے بوتا ادا حبے نیمگا۔ یہ ہمیں جاگہ منی خیالا مرچاں ہمیں مبارک گوٹ کننتے، ہمشے کرگور، ہاں، ہمدا کرگور آفس بے نیمگا نا۔ جی ہاں۔ گڑا ہمشے کاروبار بیتگا، بوجیگ بیتگا یا کسانے لانچ بیتگا، ایشی کاروبار شر ہلتا، گڑا ایشی ہما آبادی بھی بیت، ہما ہندو آبادی بیتا۔ نی کہ نہ کنے کہ یک وقتے، یک سال باز اور بھی۔ گڑا ہمیں جو ہستے راہ نبی، لانچانا یا بوجیگانی راہ بند بی نا، آک جمی نشینہ، اشانی کاروبار ختم بی۔ نی چونکہ آ تاجر آیانا پدا نی تحقیق کونی کہ بھئی دگہ جاگے روگ لوٹی۔ اشان تران گردان یتکا ہمیں جاگے جو ہمیں مائی کلاچی ہمیں جھونپڑی ہے نا۔ نی ہمیں جاگہ گڑا اشانا آباد کو۔ بوجو مل کہ یتک، نی بوجو مل اصلا ہسٹری ہستے نا۔ ہاں۔ مئی کلاچی ءِ ہسٹری ءِ بارے ءَ انچو زیادہ کس ءَ نہ لکھتا۔ ہاں۔ پدا بوجو مل ءِ نماسگ ءِ کیا آئی ءَ وتی سجے ہسٹری لکھتگا۔ تقریباً زمانگ ءِ سن کجام ہے، سال کجام با؟ بچا، اے ہستے 1729۔ 1729۔ اے وقت ءَ جو ہستے کراچی، اچھا، اے بھی بچا کہ اے وقت ءَ کراچی بلوچانی بیتا، خان آف قلات بیتا ادا۔ ہاں۔ اے ہما خان آف قلات ءِ زمانگ ہے کہ بوجو مل یتکا ادا۔ ٹھیک ہے نا؟ دوبارہ وجہ کراچی جو ہستے خان آف قلات ءِ دستا بیتا۔ یک وقتے ہمیں بھی دوئیں، اچھا، دوئیں برا ایک کلوڑیانی گما جنگ بیتا، یا دو برا جنگ بیتا، دوئیں برا یک یک مردم جنگ بیتا بلوچانی۔ گڑا ہمیں اون بھائے تو کا شانا کراچی ملتا خان آف قلاتا۔ فرسٹ ٹائم ملت، آ بھی منی کرا، اے سن منا یاد نہیں، بلے ملت شانا نا۔ بلے شانا قدر نہ کو، خان آف قلات جو ہستے یا کسانے بندرگاہ بیتا، کسانے پورٹ بیتا تو آئی ظاہر ہے روا گاہ کہ انچو کمائی نہ بیتا۔ کمائی چے بیتا خان آف قلات ءِ؟ 250 روپیہ سال ہے۔ 250 روپیہ سال ہے۔ نی خان آف قلات ہمیں زانا پیسے چہ خوش بیتا۔ یہ نہ سوچتا کہ بھئی منا یہ شہر ملتا، منی شہر ءَ وتی بلوچانا بیاں آباد بکنا یا دگہ۔ بہرحال، گڑا ایشی دستا چہ پدا میں کلوڑا پچے گراں۔ ہاں۔ کلوڑا پچے گراں، پدا چیا وت واجہ نشتہ اودا کلاتا۔ پدا دومی برا جو ہستے، پدا ایشانی جنگ بھی نا، گڑا یک جنگ بھی۔ پدا ایشی اون بائے خان کرا کئے۔ خان آف قلات، بلا بلوچانی حکومت بھی دا۔ محراب خان ان کے جنگ بھی۔ محراب خان جنگ بھی نا۔ آئیے خون بائے تو کا گڑا کراچی ایشانا پدا ملی خان آف قلاتا۔ چلو، آ بری تو نہ سنبھالے، کم سے کم یہ بری تو بہ سنبھالے نا۔ ہما 250 روپیہ نہ بڑھتا، ہما 250 روپیہ خوش بیتگا۔ او کدی کدی نیاتکا بھی انگو مردم یکے داشتگے، آئی ہما کسانے کسانے ہما ٹیکس بیتگا نا، بوجیکانی ایشانی جمع کتگا، سالے 250 روپیہ را داتا۔ نی ادا تالپورانی جو ہستے پدا حکومت کئے سندھے توکا۔ یہ کراچی پدا سندھ ءِ یک حصہ ہی بوتا نا۔ ہاں۔ گڑا اے تالپور جو ہستے سندھ ءَ حیدرآباد تک تو بھی آئینی حکومت، کراچی ءَ نہ بھی، کراچی ءَ نی خان آف قلات ءِ حکومت ہے نا۔ اور یہ ہمیں دور ہیں کہ بوجو مل ءِ نماسگ آنی اے ٹائم ءَ ہمدے۔ نی خان آف قلات ءَ گوشگ بھی کہ بھئی تالپور والا جو ہستے، یہ کوشش کنگے، ادا قبضہ کنگے، تو وتی لشکرے راہ دے یا تو وتی مردمے راہ دے، تو ایشی ءَ بچہ نے کراچی تی دستا چہ پدا روگے۔ گڑا بہرحال اودا چہ جواب نہ ملت۔ گڑا ہمے جو نودمل ہے، نومل ہے، کئے نام ہے ہمے؟ یکے ناومل ہے۔ ناومل ہے، ہمیشہ۔ گڑا اشی سمجھوتا کنتے تالپورانی گوما کہ نی بیائے بھئی، آوا نہ واجہ کار۔ اے نی تالپور کایا، نی تالپورانی حکومت بی۔ نی 17 و 19 یا بریں اشی نا۔ ہاں۔ پدا اے جو استے انگریزانی دور کا 1800 و من کلا 43۔ ہاں۔ 1843 اے پدا کراچی جو استے انگریزانی دستا کئے۔ ہاں۔ انگریزانی دستا کہ کئے نا، گڑا تو بزانے انگے کراچی ء جو ما گندے، آئی ء جو استے شروعات ہمیں انگریزاں کتا۔ تو زانے انگریزاں ہر جاگہ رواں وتی پیمیں ترقی کار شروع کنا نا، آنا پیسرا کو پورٹ بنائیں۔ پیسرا جو استے بندرگاہ سرا شانا وتی توجہ دات۔ ہاں۔ پدا روڈز بنائے تا۔ پدا تاریخی عمارت بنائے تا، پدا تفریحی جاگہ بنائے تا، پدا ایشانا باز کار کو۔ گڑا ہمیں دوران کار باز مچ بیت نا۔ گڑا کر گورے ریاستاں سجینا خبر بیت کہ بھئی ادا نوکیں شہرے بنگے۔ گڑا بلوچ پہلا طبقہ بیتا، پہلا قومی بیتا کہ پیسرا بلوچ رستگا ادا۔ ہاں۔ انگریزانی زمانگا۔ اے بلوچ رستگاں ادا، گڑا ہمے بلوچانا جو ہستے، اے سجے اے کار، اے پورٹ ء کار بیتا، مطلب سامان ء ایر گیجا پدا مان کنا، اے سختیں کار ہے۔ اچھا، پدا سڑکانی بنائینگ سختیں کارے بیتا، باز سختیں کارے بیتا، کسا کت نہ کتا۔ اے کار بھی بلوچانا کتا، ٹرانسپورٹ ء کار کتا، بلے بیتگ مزدور ٹائپ ہے نا۔ او، مزدور ٹائپ ء بیتگاں، ایشانا گڑا ہمے وقت ء لیاری، گڑا آیان شروع بیت بلوچستان ء چہ۔ پیسری مردم ہما مغربی بلوچستان ء چہ کاینت، ہما ایران ء چہ، پدا اے بلوچستان ء چہ بھی آیگ شروع بیت۔ گڑا ہر کسا اتک، ہر کسا وتی یک یک محلے پاڑے جو اسے بنائیت نا۔ تو ہمے سجے لیاری بنائیت۔ سمجھے ایک لیبر کالونی ہے۔ مزدورانی کالونی ہے۔ تو بس آئی چہ لیاری ء بنگیج بوت نا۔ ہاں، ما سر یک چیز چاریں کہ لیاری ہما لیبر کہ تو کالونی کہ جوڑ بیتا، آباد بی۔ جی، جی۔ روچ مروچی ہما لیبر ہیں۔ اے ترقی چیا نہ کتا، ایشی ء ترقی نہ کنگ ء سبب چی بوتگ؟ ایشی ء توکا مروچی ہم ہر گاڑی ہیں، مروچی ہم دس گاڑی ہیں، مروچی ہم ہما زمانہ کہ تو گپا تے، جی۔ من یاد آئین کہ یہ دیما نہ شتا۔ ہمے کاروں شرے رنگ ء دیما نہ شتا، اے کار ہما جاگہ اوشتاتا۔ او اے راج جند ہم اود ہما جاگہ اوشتاتا، تنینگر وچ لیبر۔ اے ترا خبر ہے، مزنیں سوال ہے، اے بنیادی سوال ہے، اے یک انچیں سوال ہے جو بایدیں ما ایشی جواب ء بزانیں، بلے ایشی واسطہ پٹ لوٹ کنگ کپیت۔ منی کرا ادا اسٹوڈنٹس کاینت نا، کالج ء یونیورسٹی ء، گڑا ما نوشاں شما انچو تحقیق کنے، انچو موضوع شما کرا یا، شما اے موضوع چیا نظیر ہے کہ بھئی ما پیسرگیں مردم بیتگیں ادا کراچی ء یتکگیں۔ اے رندے مردم یتکاں، ایشانا ہمینچو شہر ء شریت ء سجے ہمانا برتاں۔ حتیٰ کہ اے جو اردو والے ہیں، اے 60، 70 سال پیسر اتکگاں۔ ہاں۔ ایشانا زیادہ وقت نہیں۔ بلے انی کراچی ء دعویٰ کنگے ہیں، مالک ہیں۔ ہاں۔ چیا؟ بنیادی چیز تعلیم ہے، ہاں۔ علم ہے۔ تو کہ علم ء نیمگا نہ روئے، وتی ذہن ء پچ نہ کنے، تو گڑا ہچ کت نہ کنے نا۔ ایشانی کرا تعلیم یس تا، ایشاں اسکول، کالج، یونیورسٹی سجیں بنائیں تا، وت ہمیچو اودا ہندوستان ء چہ اتکا، پدا ایشانی آبادی وت بڑے تمدا، سجیں یعنی آپ لاپ ہاں۔ بلوچ ہما بزگیں بقول شمئیگا کہ انگا ما ہر گاڑی ء سر ء نا، اے ہر گاڑی سوزوکی بھی نہ بنت۔ ہاں۔ باید اوشی سوزوکی بنت ہے نا؟ بنت ہے، انگا دیما پشت ہے نا، نا۔ ہاں۔ او، اسی وجہ منی خیال ہے، ما اوشاں کہ علم ہے۔ ہاں۔ مئی جو بزرگ اتکگاں اودا چہ، بلے یک شریں نیتے اتکگاں، بلے آیانا وتی ذہن ہمے بوتا کہ ما ادا جو اسے کار کنیں، بس ہمدا۔ سوال اش کہ تعلیم، حالانکہ انگریزانا چہ آئیگا رند، ادا اسکول بھی بیتا، ادا کالج بھی بیتا کراچی ء۔ بلے ما نہ گنداں کہ کوئی آ زمانگ ءَ جو بلوچاں کوئی منتا۔ نی اے پٹ لوٹ کنگ لوٹی۔ اے باز اہم سوال ہے شما خدا۔ اور باید ہے اے بارے ما بسوچیں۔ منی خیالا علم ہے۔ ہاں۔ مئی لہتے سنگت ہمے گوشاں کہ سازشے بوتا، بلوچانا نہشتگ کہ دیما برواں۔ سوال ایش کہ بلوچانی چل ہمائی کرا کسے ترسے کہ آئی طاقتے بہ بی۔ اے بیچارگ مزدور بیتگاں، ہمائی یا گودیا شتگاں، پورٹا شتگاں، بندر شتگاں، یا سڑک ءَ بنائینتا، یا ٹرانسپورٹ ءَ شتگاں، یا مائی کشی ءَ کتا۔ ایشاں چہ ہٹ کے علم ءِ نیمگا آ زمانگ ءَ رجحان نہ بیتا زانا، پمیشکا ما پشتا پش کپتگیں۔ ہمے کہ مزدور ایں، پورٹ ءَ کار کنگا ایں، اے شہر ءَ دگہ جاگہ کار کنگا ایں، کارخانہ کار کنگا ایں، اے مزدور شہر ءَ آباد کنگا، شہر ءَ زیبا کنگا، شہر ءَ خوبصورت کنگا چونیں کردے ادا کتا؟ نہ، ما اشاں باز مزنیں کردے ادا کتا۔ مرچی تو سڑکانا گندے، اے اگر بلوچ مہ بیتیں نا، اشانا کجا چہ مردم لوٹائیں تکتا؟ اے سمجھو، مین پاور ہے نا۔ ہاں۔ مین پاور مئی کرا بیتا۔ اے عمارت بنتگاں، اشانی نقشہ مقشہ بلکہ آنا وت بنائتگاں۔ بلے ایشی تعمیر ءِ توکا مزنیں دست بلوچانی بوتا۔ ہمیچو سمجھو کارمندیں کار بیتگاں، سجیں بلوچان کتگاں۔ یک انچیں وقتے بیتا کہ بلوچ سجیں کراچی ءَ ہمے میکانک جو اگر شریں بیتگاں، سجیں بلوچ بیتگاں۔ اگر بلوچانی لاتے کمو آپ لاپ بیتگاں، یعنی گیرج بیتگاں شہر ءِ توکا۔ آئی توکا سجیں بلوچ بیتگاں میکانک۔ تو بلوچانی مزنیں کردے ہستیں۔ اے فریار ہال بنتا یا دگہ تاریخی عمارت بنتگاں۔ ہاں۔ اے دگہ جو ہستیں، بازیں چیزیں بنتا نا۔ ہاں، باز۔ بازیں چیزیں بنتا کراچی ءَ۔ ہاں۔ آئی توکا بلوچانی بقول اردو والے انگا خون شامل ہے بھائی۔ ہاں۔ خون پسینہ بلوچانا کتا۔ بلوچانا شامل ہے۔ اچھا، ما سر اے اگہ چاریں کہ چونکہ ما بزانیں کہ بلوچ ہمک لٹریچر ادب ایں، آ لیاری ءَ شروع بی۔ جی۔ یک مزنیں، چونکہ لیار، بلوچ ءِ ما کہ جدید نوکیں ادب ایں، آئی بنیاد چہ لیاری ءَ چاپگ و پریس کار و، جی۔ و رسالانی آیگ، اے درا کراچی ءَ شروع باں۔ اے زمانگ ءَ سید ہاشمی ایں کہ ریڈیو پاکستان ءَ کار کن، خیر محمد ندوی ایں، اور پدا اکبر بارکزئی کایاں کہ اولی کتاب ءَ چاپ کناں، گل خان نصیر ءِ گلبانگ ءَ چاپ کناں۔ پدا یک بلاہیں گروپے کیت ایں کہ رحیم بخش آزاد ایں، لالا لال بخش رند ایں، سجیں کار کناں بلوچی ادب ءِ واسطہ۔ پدا دانکہ حتی اے زمانہ کہ عباس علی زیمیزی کایاں کار کناں۔ اے زمانگ چون بوتا؟ یا چونیں چست و ایر بوتا؟ چونیں لٹریری پروگرام بوتگاں؟ ترا یاد بی کہ کئے کئے اتکا پروگرام کتگے؟ خاص کر ادبی پروگرام نی گپا ایں ما۔ انچو کہ شما گو نا کہ جو ریڈیو پاکستان ءَ بیتگاں بلوچ، مراد ساحر بیتا، واجہ ندوی بیتا، اور سید ہاشمی بیتا، دگہ بیتگاں، اشاں ظاہر ہے مزنیں کردے بیتا اشانی۔ پدا رسالہ، واجہ ندوی صاحب ءِ پہلا اومان رسالہ، منی خیال ءَ 50 1 و 2 ہمے زمانگ ءَ۔ 52 ءَ۔ ہاں۔ ہمے وقت ءَ ندوی صاحب ءَ شروع کتا۔ جی۔ ہمدا کراچی ءَ چہ۔ تو اچھا، آ دوران ءَ شاعر باز بوتا۔ بلوچی جو ہستے لکھوک ءَ چہ زیادہ شاعر زیادہ بیتگاں۔ چیا ما ہرچ وہدے شتگیں رحیم بخش آزاد ءِ لوگا، گڑا مارا گوشتگے باندا ادا مشاعرہ ہے نا، شاعر کایاں بلوچی۔ گڑا ما بھی شتگیں عشق کتا۔ پیرمان بیتگاں لاتے، عبدالحکیم ابگو بیتا یا دگہ مردم بیتگاں، انچیں ہمائی کماشیں، اشاں شاعری کتا۔ اچھا، آ زمانگ ءِ شاعری زیادہ ہمیں بلبل و چین ءِ ہمشانی شاعری بیتا۔ ہاں، مہر محبت۔ گڑا یک قصہ، مئے یک سنگتے ہستا، بابو اسماعیل۔ گڑا ما ہرچ وہدے شتگیں نا، تو گندے کہ یک پیر مردے نی شاعری وانی کہ بلبل گوں منا زاریں، بلبل گوں منا زاریں، نی بھرے واجہ بیال بیتا یا چون، نی دیما نہ روگے نا۔ ہاں۔ نی سئے بر ءَ گوشتے، نی چارمی بر ءَ کہ گوشگ ءَ ات نا، گڑا مئے سنگتے ہست بابو، گڑا بابو اسماعیل ءَ گو، واجہ، ایشی ءَ جو ہستیں پنڈال واریں، پنڈال۔ نی پنڈال ءَ بارش ما چے گوشے؟ زانے پنڈال، پنڈال۔ ہاں، ہاں، نرم چے نا۔ چی واجہ پنڈالے واریں، گڑا من سیدھا سادہ مردم بیتگاں۔ ہاں۔ سیدھا سادہ مردم بیتگاں۔ شاعری وتی ظاہر ہے ہما نظریات مطابق کتگ۔ ہاں۔ تو وتی ماحول ءَ نشتگے، ہمے مشاعرانی ماحول بوتا، وانگ و زانگ ءِ یک دورے کہ شروع بوتا، اے زمانہ تئی شوق نہ بوتا کہ شاعری بکناں، گوں من بھی شاعری بکناں، من ہم بلوچی بواناں، اے وڑیں شوق نیتکا دلا؟ نہ، اول تو شاعر بنگی انچو آسان نہ ہے بھائی۔ ہاں۔ آ تو قدرتی ہے، فطری ہے نا۔ ہاں۔ فطری، من سمجھاں فطری یک قابلیت ہے، کسی اگر بھی شاعری۔ باقی لکھگا وہ ہر کس لکھی، تو ما زیادہ ہمیں تحریر نیمگا شتگیں، باقی شاعری ماعری نیمگا ما نہ شتگیں۔ ہاں، اے شوق بیتا کہ بھئی انچو کہ دگہ شاعراں، اچھا، مئی زمانگا پدا شری شری شاعر پدا یتکا نا میدانا۔ ہمیں ٹیما کہ ذہن بدلت مردمانی، نوجوانانی۔ تو عباس زیمی ءِ پیمیں یا دگہ دو چار انچیں تاں، ہما جی آر ملا وغیرہ، اے ہما زمانگ ءِ گانا۔ ہاں۔ شر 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 شعر وانتا، مراد ساحر بیتا، گلی مارا چہ اتکا تا۔ ہاں۔ اے شر شاعر بیتا۔ مراد آوارانی بیتا ہے کہ ہاں۔ اے شر مئی خواہش وا بیتا کہ ما بھی انچو شاعری بکنیں نا۔ ہاں، ہاں۔ بلے ظاہر ہے، قدرتی شے نے، صفت ہے۔ ہر کس ءَ نہ ملی۔ ما کراچی نیمگا کائیں کہ کراچی گوستگیں یک بلائیں تاریخی ہستیں۔ کراچی ءَ ما ہمے اشکنیں کہ لیاری بازیں قومانی جاہ منندی جاہیں۔ جی۔ ایوکا بلوچ نہ نشتہ ادا، جی۔ بازیں نشتگاں۔ بازیں تہذیب و بازیں مذہبانی ہم مردم ادا جاہ منند بوتگاں۔ اے چاگرد تو چون دیستا مہر و محبت ءِ لحاظا، یکے دومی گوما نندگ و پاد آیگ، مہر و محبت تو چون دیستا زمانگا؟ نہ واجہ، کراچی ءَ مہر و محبت ہی بوتا، دگہ نفرت و ہچ نہ بوتا۔ ہمدا ما لیاری ءَ بچاریں کہ ہرچ طبقہ، ہرچ قوم ءِ مردم نشتگاں۔ ادا کرسچن بھی ہے، ہندو بھی ہے، ادا ہمینچو قوم ہستاں، سجیں ادا نشتگاں۔ پیار محبت ءِ سرا، مہر و محبت ءِ سرا نشتگاں۔ نفرت ءِ، انچا کراچی ءِ ماحول ہمے پیم بوتا۔ کراچی ءِ سجیں ماحول ہمے پیم بوتا کہ پیار محبت بوتا۔ پمیشکا کراچی آ زمانگا باز چست شو نا۔ ادا کراچی اے پیم نہ کہ شما گندگ ءَ۔ کراچی باز شر بوتا۔ ادا ٹرام بوتگاں، ادا ٹرانسپورٹ ءِ کوئی مسئلہ نہ بوتا، ادا روزگار ءِ کوئی مسئلہ نہ بوتا۔ ادا ہمینچو کار بیتا کہ سئے سئے شفٹ ادا ہلتا، انگا مردم ءِ ضرورت بیتا، انگا مردم شتگاں کارا، خوش بیتگاں، خوشحال بیتگاں۔ کراچی یک ہر شہرے کہ کوہن شہرانی تاریخ ءِ سر، استانبول ءَ ما چاریں یا بمبئی، دہلی، ایشاں چاریں، چو کراچی جندے۔ تئی اے کہ 200 و چیز سال اے شہر ءِ بلائیں تاریخ ہستے کہ آباد بوگا، بلائیں آبادی ایشی نوں سک مزن ہے۔ اے شہر ءِ یک شناخت، یک پجارے ہست، تہذیبی پجارے ہست، گڑا کجام یا چی ہیں؟ نہ، اے شہر ءِ ہمیں تہذیب ہے، شما شہر نا، اے تہذیب مہر و محبت ہے۔ ایشی نشانی ہمیش ہے کہ مہر و محبت ہے۔ نی اگر تو رندا منا سوال کنے کہ اے مہر و محبت چون نفرت بیت، آ وڑا دگہ قصہ ہے۔ آ دگہ قصہ ہے۔ اے شناخت اگر تو گوشے، شناخت ہے۔ شیخ، بس مہر و محبت ہے، انسانیت ہے۔ اگاں ما کراچی ءِ تہذیب ءَ شوہاز بکنیں، کراچی ءِ ما ربیدگ ءَ دودمان ءَ شوہاز بکنیں، آ وڑا کجا شوہاز بکنیں؟ ما ہمے سفر ءِ جند ءَ کجا بنگیج بکنیں کہ ما گوشیں کراچی ادا شروع ایں، پدا رندا پہلتا؟ نہ، ما گوشاں لیاری ءَ چہ پہلتا کراچی ءِ تہذیب۔ اچھا، پیسگے فرسٹ سیٹلمنٹ جو ہستے نا، پہلا علاقہ جو بنتا کراچی ءَ انگریزانی دور ءَ رند، ہاں، لیاری بوتا۔ اور لیاری ہمے پیم جوڑ بیتا کہ ادا گیشتر بلوچ بوتگاں، بلے دگہ ذات بھی نشتگاں، کچی بھی نشتگاں، ادا میمن نشتگاں، سندھی نشتگاں، ادا حتیٰ کہ میانوالی نشتگاں، ادا دگہ ذات بھی نشتگ، کرسچن، ہندو سجے نشتگاں، تپاک بیتگاں، پیار محبت سرا اشانا سن کتا۔ تو کراچی یک اور دگہ پدا ہمیں، جی، جی۔ بچار ہمیں شما گوشا نا کہ ہاں۔ کجا چے پدا شو کراچی دگہ علاقے ہاں۔ نا، ما گوشاں لیاری چے شتا۔ انو ما اے گپ ما اشکنے کہ کراچی لیاری ءَ اسٹریٹ کہ اسکول کہ بوتگاں، گلیانی توکا، دمکانی توکا وانگ بوتا۔ پدا ٹیوشن ہما کہ جی، جی۔ چکانی گرگ سفر ہم لیاری ءَ بندات بیتے۔ ادا کئے کئے بوتے کہ آیاں گیشتر ہمے کار کتا؟ مردم وانینوک کئے بوتگ؟ بچار اسٹریٹ اسکول اے رندے برے، مارا چہ رندے ہمے نوجوان بیتگاں۔ نادر شاہ عادل ایں، ادا دو چار نام ایں، محمود الحسن ایں، ادا نون میم دانش ءِ نام کئے، ادا بازینے بیتگ۔ ہمشانا شروع کت۔ اور بمباسا اسٹریٹ کننتے مئے کرا ادا بغدادی ءَ، بغدادی ءَ چہ شروع بیت۔ ممباسا اسٹریٹ ءَ چہ شروع بیت، اسٹریٹ اسکول ءِ آئیڈیا۔ اور شر اتاں، چیا کہ آ ٹریفک انچو نہ بیتا اودا۔ تو بیگیانا ہمینچو کالج ءَ وانگا بیتگاں، بلوچ بچک یا یونیورسٹی ءَ وانگا بیتگاں، آیانا بیگیا 2، 3 کلاک داتا ادا۔ گڑا ایشی تو جنک بچک ہور بیتگاں اسٹوڈنٹانی۔ نشتگاں وانینتگ ءَ شریں ماحولے بیتگ، شریں ماحولے بیتگ۔ اچھا، ایشی اثر کپت چاگرد سرا، معاشرہ سرا اثر کپت ایشی؟ نہ، بالکل کپت۔ آئی چہ مطلب یک شوق پیدا بیت نا چکانا۔ بچار لہتے چک رواں کتاب وانگ ءَ آں یا کاپی ءَ لکھگ ءَ آں، نی آدگہ چکاں جو شیطاناں یا دگہ کار مارانی تو آہانی بھی یک شوق بھی نا چاراں۔ ابھی اے فلاں اے کنگ ءَ یار، منی ہمساہگ ءَ، ما چیا نہ رواں وانگ ءَ؟ آ شتا وانگ ءَ، باید ما بھی برواں۔ تو اے ایج چست بوتا، آہستہ آہستہ آئی اثرات بوتگا، ضرور بوتگا۔ اے نوکیں دور باز تیز رواجیں دورے، سائنس و ٹیکنالوجی دورے۔ نو مزدوری یا کہ تو بگوش کہ ما پوریاتگری چیز ہلاس بوانا۔ یک زمانگے تو کہ کراچی گپ ات کہ دا پورٹ راستیں بلوچ ءَ کار کتا بندرگاہ ءَ، پدا بلوچ ءَ کار کتا روڈ، یک بوتا باز مشہور بوتا ایٹ کارخانہ ادا بلوچ ءَ کار کتا، یا پولانی بندگ ءَ بلوچانی بلائیں کردے گوننگو۔ اے کہ پیریئر ہال ایں، یہ لی مارکیٹ ایں، یہ دگہ بازیں ماڑیاں، یہ بلوچاں گون بوتگا، مزدوری کتا گون، بلوچاں گاڑی چلائینتا، دست گاڑی چلائینتا۔ بلے نوکیں دور کہ ہنونیں دوریں، یہ دورا مزدوری آ حسابا نہیں، مزدورانی جاگہ مشینریاں گتگا، مشینریاں جاگہ قبضہ کتگا۔ نونیں دورا اگاں ما بلوچے کہ لیاری بلوچیں، چونکہ ما گندگاں ایشی را، ایشی شریں وڑے دیمروی نہ کو۔ ہما مزدوری تو گوشت کہ دست گاڑی ہے، سوزوکی نہ بوتا۔ تو یہ وڑ قوما چون گندے، ایشی مستقبل، ایشی فیوچر تو چون گندے؟ ظاہر ہے دنیا دیما روگ ءَ۔ اگر تو دنیا گوما ہور نہ بئے، پیسرا چہ ما پشتا پش کپتگ ئے نا، نی زیادہ پشتا پش کپیں۔ تو ہستیں فکر مندی چینے نا کہ بھئی، کہ مئے 50 سال دیمے چون بیاں نا، مئے نوجوانانی، بچار ما یک لحاظ ءَ مایوس بوتگ نا، مئے جنریشن نا کہ بھئی ما ہچ کت نہ کو، ما جو ہستے دیما نہ شتے نا، مئے ہبر ہمیش نا۔ نی ما گنداں بلے مئے نوجوانانی توکا دیما روگے باز حب ہستے۔ انچو کہ شما گورا سوشل میڈیا شینے، تو مئے بلوچانی توکا بھی سوشل میڈیا یہ نوجوان دلچسپی زیرگ ہیں اور علم نیما روگ ہیں، یونیورسٹیاں روگ ہیں، یہ کالجانا روگ ہیں، یہ ڈنے ملکانا روگ ہیں، علم حاصل کنگ ہیں۔ تو یہ یک امید ہے، یہ یک امید ہے کہ بھئی اگر کوہنیں جنریشن ءَ ہچ کت نہ کو، گڑا اے 50 سال ءِ توکا ہمے نوجوان ءَ کہ کایاں یک مقام یا، گڑا اے یک شریں کردے ادا کناں وتی بلوچانی واسطہ، وتی شری ءِ واسطہ، وتی قوم ءِ بہتری ءِ واسطہ۔ گڑا ہمے نوجوان ہمیشہ مئی آخری امید ہمیشہ۔ یا تو ما انتظار بکنیں کہ مئی نوجوان اے تحقیق بکناں، ما چیا پشت کپ، بچار دیم ءَ روگ ءِ واسطہ ترا کمو چو پشتا بھی چارگ کپی نا کہ چیا ما پش کپتے نا۔ نی اگر علم ببیتے مئی توکا اور دیما روگ ءِ جو ہستے حب ببیتے، انی کہ دوئیں ہستاں انی مئی کرا۔ مئی زمانگا نہ بیتگ انچو زیادہ۔ انی دوئیں ہستاں کہ حب بھی ہستے مئی نوجواناں دیما روگ ءِ، پدا علم بھی ہستے مئی نوجوانانی کرا اور جنک بچکانی، بلکہ ما تو گوشیں کہ مئی جنک انگا زیادہ وانگے ہیں بنسبت بچکانا۔ تو بہرحال مئی امید ہمشانی گوما۔ چونکہ ما لیاری ءِ گپ و تران ہیں، لیاری وتی اندر ءَ پیسرا تو گپ جت کہ بازیں قوم در راج آباد ہیں۔ یہ راجانی ہمیں قوم کہ آباد ہیں، دگہ قوم ہیں، بلوچ گوما آباد ہیں۔ بلوچ ءِ سرا آیانی اثر و است۔ جی۔ بلوچ ءَ وتی اثر آیانی سرا دور داتا، آیانی سرا بلوچ ءِ اثر است انگو، چونی اثر گڑا آیانی؟ بلوچانی اثر ہمیش ایں کہ بلوچ نوجوانانی اثر، ہاں۔ مئی کم و باز، مئی پیمیں جو مردم بیتگاں، جو کم و باز تعلیم حاصل کتا یا لکھگ شروع کتا یا شاعر بنتگاں، مئی بلوچانی توکا بھی باز استاں چے۔ آ چہ اگر کسے انسپائر بیتا دگہ ذاتے، گڑا اے ما گوشت کنے کہ او کم و باز بیتگاں۔ بلے ایز اے ہول تو اگر بچارے کلیکٹیولی آنی اثرات ما زرتگاں، مئی اثرات اودا تک نہ شتگاں۔ اچھا، بلوچ ءِ ہمے کہ سوسائٹی کہ لیاری ایں، ادا بلوچ ءِ کرا استیں مزن مزنیں مردماں کار کتا، محمد علی شاہین وڑیں مردماں ادا وانینتا۔ فیض احمد فیض ءِ تو نام گپت کہ فیض احمد فیض ہم ادا بوتا۔ فیض احمد فیض کہ ادا بوتا، گوں لیاری ءِ گوما آئی ءِ مہر و محبت، چو فیض بلائیں شخصیتے، سکیں مزنیں شخصیتے، بلائیں شاعرے۔ فیض ءِ مہر و محبت لیاری ءِ گوما چی بوتا، چون بوتا؟ بچار، فیض صاحب یک مہر و محبت والا مردمے بوتا نا، مزنیں شاعرے بوتا، بین الاقوامی آئی نام ہے، مزنیں۔ بلے ادا لیاری ءِ تو بچار یک خصوصیتے است ہے۔ فیض صاحب ءِ بارہ ءَ گوشنت کہ ہچ جاگہ ءَ 4، 5 سال ءَ چہ زیادہ آئی ءَ عہدہ نہ زرتا۔ 3 سال، 2 سال، 1 سال، زیادہ زیادہ 5 سال تک یک جاگہ ءَ کار۔ ادا 8 سال آئی ءَ گوازینتا لیاری ءَ، 8 سال۔ ایشی مطلب ہے آئی وتی بھی مہر و محبت بیتا، پدا آئی ءَ نوجوانانی گوما جو کار کتا یا نوجوانانی کارکردگی بیتا، آئیں چہ بھی ضرور متاثر بیتا کہ آئی ءَ وتارا داشتا۔ اور آئی ءِ دور باز شریں دورے تا کالج ءَ۔ اچھا، آئی ءِ صرف ہارون کالج ءِ اثرات نہ بوتگاں آئی ءِ سرا۔ ہارون کالج ءِ جو اسٹوڈنٹس بوتگاں، سجے لیاری بوتگاں، مئی سنگت بوتگاں۔ بلے ہمے سنگتانا پدا نشتہ، جاگہ نشتگاں، فیض صاحب ءِ حوالے ءَ داتا۔ اچھا، فیض صاحب ءِ وتی کرا ہمودا کالج ءِ توکا ادبی نشست بیتا، بلوچی دیوان بیتا، سید ہاشمی پیم مردم شتا اودا ہما زمانگ ءَ، اور ہرچ وہدی ایکٹیویٹیز بوتگاں ادب ءِ لحاظ ءَ۔ اور نظریاتی مزنیں ہبر اش کہ نظریاتی تو روشن خیالی نیمگا برو۔ تو جب تک روشن خیالی نیمگا نہ روئے نا، جب تک تو یک روشنی نیمگا نہ روئے، جب تک کہ تو یک نوکیں خیالات نیمگا نہ روئے، تئی قدم ترا دیما برت نہ کنا۔ اے چیز مارا جو اسے فیض صاحب ءِ کرا چہ کم و باز ملت۔ ہاں۔ بہرحال، ما اگاں شخصیت حساب ءَ، ما کہ پرداں، ادا ادبی، خاص کر کہ ادب ایں، لیاری توکا بلوچ ایں یا کہ دگہ، اے کجام شخصیت ایں کہ آئی ءَ لٹریچر نوشتہ کتا، لٹریچر ءَ دیما برتا؟ بلوچی بہ بی یا کہ اردو بہ بی، کجام کئے ایں دا بلوچ لیاری توکا مزنیں شخصیت کئے ایں کہ ادب حوالہ کار کتا آئی ءَ؟ نہ، باز شخصیت است۔ نادر شاہ عادل ءِ پیمیں مردم۔ آئی، اچھا، نادر شاہ عادل ءِ خوبی ہمیش ایں کہ آ صرف صحافی نہ بیتا، آئی ءِ پیسرگیں جو فلم بنتا بلوچی، بلوچی زبان ءِ یک فلمے بھی حمل ماہ گنج بنت، ٹھیک ہے نا؟ تو آئی ءِ توکا جو اسکرپٹ وغیرہ جو ہستے سید ہاشمی ءَ لکھتگاں شاید۔ آئی کمکار ہمے بیتا، نادر شاہ عادل بیتا۔ پدا ہما چشیں تے اداکاری بھی کتا ہما فلم ءِ توکا۔ پدا دانشورے بیتا۔ پدا ہمے ٹاپ ءِ جو ہستے صحافی بیتا۔ لکھتگ ادیب بیتا، آئی ءَ یک ناولے ہما زمانہ ءَ لکھتا، لیاری کی کہانی۔ دگہ بھی یک دو آئی ءِ ہستاں۔ تو منی خیال ہے کہ آئیڈیل شخصیت جو ہستیں، ما اگر بگوشیں، چو باز ہاں۔ مثلاً ما اختر بلوچ ءِ نام ءَ زرت کنیں کہ وائس چانسلر بیتا دا بے نظیر یونیورسٹی ءَ۔ ما امام بخش بلوچ انجینئر ءِ نام ءَ گپت کنیں۔ ما دگہ بڈے نام ءَ لطیف بلوچ ءِ نام ءَ گپت کنیں۔ ما صدیق بلوچ ءِ نام ءَ گپت کنیں۔ اے تو انو کہ نادر شاہ عادل ءِ کتابے نام کہ لیاری کی کہانی ناول ءِ توکا نوشتگ کتگ۔ جی۔ اے ناول اردو ءَ نویسگ بوتا۔ بلے اے ناول گار ایں، مئے دیما نہ گوستا، اے ناول چون ایں، کیا چاپ کتا، چون چاپ بوتا، اے کج ایں؟ نہ، ما ترا یک خبرے دیاں، گڈ نیوز ایں نا کہ بھئی آ چپتا اور آئی توکا مئے یک نوجوانے مزنیں دست ہور ایں، منیب رزاق ایں۔ آئی ءَ یک اسکولے ہست ایں۔ اے تے گوشہ فکر و ادب بنائینتا۔ تئی اگر کدی موقع بیت تو ضرور اودا برو۔ ہمینچو فلاسفراں، ہمینچو ادیباں، ہمینچو دانشوراں ورلڈ ءِ، ملک ءِ یا بلوچستان ءِ، سجہینانی ترا اودا دیوالاں تصویر ملی۔ تو نادر شاہ عادل انچو شما گوشے کہ گار بیتا نا، تو اے نوجوان ءَ پٹ لوٹ کتا، انگو آنگو کتا کہ یک کتابے آئی دستا کپتا، کوہنے۔ ہما زمانگ ءَ ہمائی انی چاپتگ ءَ۔ محمد خالد اختر ءِ یک ناول است، چاکی واڑہ میں وصال۔ اے چاکی واڑہ سرا ایں، اے چمے لیاری سرا ایں یا اناں بس نام زورگ بوتا؟ نہ، ما بھی ونتا۔ او ما پمیشکا ونتا کہ اے توکا چاکی واڑہ نام بیتا نا۔ ہاں۔ بلے ما پٹ ءَ سجے کتاب ما ونت، چاکی واڑہ کردار نہ آں، آ خیالی کردار آں۔ اور نہ آئی ءِ توکا جو استے ہما لیاری ءِ قصہ ایں، لیاری ءِ قصہ بھی نہ ایں۔ لہتے آئی ءِ کردار جوڑ کتگ آں۔ ہما چاکی واڑہ چونکہ مشہور بیتا زمانگ ءَ۔ اے واجہ کار محمد خالد اختر جو استے، ما انچوش کتا، دا کھاردر ءِ نیمگا نشتہ بیتا۔ ایشی ءَ ضرور اش کتا، لی مارکیٹ، چاکی واڑہ، لیاری، تو ایشی ءَ چاکی واڑہ زانا وش بوتا، اے وتی ناول ءِ نام ہی لکھتا۔ اور چاکی واڑہ میں وصال جو ہستے، انچو مقبول نہ بیتا کتا، اگر فیض احمد فیض ءَ پسند مہ کتیں۔ ہاں۔ نی فیض احمد فیض ءَ ایک ناول پسند کو کہ ایشی واجہ نام چست بیت اور ناول بھی چست بیت۔ ورنہ ہمے ناول، ایشی مسودہ جو ہستے یا رائٹر گوشی محمد خالد اختر کہ ما سعادت حسن منٹو ءَ پیش داشتا، آئی ءَ دور داتا، ایشی بکواس ہے وہ۔ بلے فیض احمد فیض ءَ چونکہ دو سہ جاگہ ایشی نام گتا ناول ءِ، تو باقی چاکی واڑہ نہ لیاری ءِ سر ءَ، نہ چاکی واڑہ ءِ سر ءَ، اور نہ مئی ماحول ءِ مطابق ءَ۔ اے نہ، اے دگہ پیمے۔ تو ما اگاں کراچی ءِ بلائیں تاریخ ءِ ما گپ جت، کراچی تاریخ مزن ءَ، کراچی سرا بازیں کتاب لکھگ بوتگ انت۔ اگاں ما بگوش، اگاں ترا مشورہ بکناں، تو چک وانگ ءَ، تو وت نبشتہ کنگ ءَ، ما بگوشاں کہ تو منا انچیں کتاباں لہتے نام بگوش کراچی تاریخ سرا، انگریزی آیاں، سندھی آیاں یا اردو آیاں، بلوچی ءَ من کہ نبشتہ کنگ نہ بوت اس طرح۔ اے چونیں کجام کتاب مردم دست بجن کہ تو اے کتاب کراچی تاریخ ءَ شریں وڑے ءَ بیان کناں؟ بچا انگریزانی زمانگ ءَ یک کتابے چپتہ بوتا نا، 1880 ءَ چہ ہمے دوران ءَ۔ آ بیتا الیگزینڈر ایف بیلی، آئی یک کتابے لکھتا کراچی ءِ سرا، بالکل کراچی ءِ سرا۔ چو بازیں نہ لکھتا، بلے آنا کم کم ذکر کتا کراچی۔ اے سجیں دو جلد توک ایں۔ اے کراچی، یسٹرڈے، ٹوڈے اینڈ فیوچر۔ مطلب آئی ءَ سئیں چیز لکھتا۔ اے دو والیوم ءِ توک ایں۔ اے باز شریں کتاب ہے، ہما زمانگ ءِ لحاظ ءَ۔ ٹھیک ہے نا؟ آئی چہ رند کراچی ءَ لکھتا یک کتابے اردو ءِ تہا ایں، ملکہ مشرق۔ آ لکھتا سید محمودہ رضویہ۔ اور شمئے واسطہ شاید مزنیں شینے نیوز ہے کہ ہما سید محمود رضویہ آ وقتا لیاری ءَ نشتہ بوتا۔ ہمدا بغدادی ءَ اے لوگ جاگہ بوتا۔ آئی ءَ پاکستان بنگا چہ رند پہلا کتاب کراچی ءِ سر لکھتا، گڑا ہمائی ءَ لکھتا۔ اور اے لکھتا کہ 1947 ءَ، نومبر 1947 ءَ آئی ءَ لکھتا۔ اے بھی شریں کتاب ہے۔ آئی چہ رند و باز کتاب اتکگا، گل حسن کلمتی ءِ کتاب ہے۔ آ بلے سندھی زبان ہے۔ کراچی منجی سوہنی چے انچیں وہی ٹائٹل ہے۔ اے شریں کتاب ہے۔ اجمل کمال ءِ یک کتاب ہے، کراچی کی کہانی۔ آ بھی دو جلد توکا ایں، نمبر 1، نمبر 2۔ اے مکمل سمجھو کراچی ءِ سر ایں۔ اور ایشی توکا ہما جو بگاڑ بیتا، ہما جو کراچی جو زوال ءِ نیمگا شتا، آئی اے لہذا اگر کراچی ءَ کسے پورا زانگ لوٹی، گڑا ہمیں لیاری کی، کراچی کی کہانی نمبر 1، نمبر 2، ایشی بوانی ضرور۔ ہاں، ادا کما لیاری اگاں بچاریں، لیاری توکا تاریخی جاگہ کجام کجام لیاری جند توکا، اگاں تاریخی یک زیارتے، پیرے یا دگہ چیزے، یک پارکے، یا کوہنیں اسکولے کہ روچ مرچی انگا استیں، کوہنیں مندرے چیزے۔ لیاری تو تاریخ کوہنیں چی استیں نا پش کپتگیں؟ لیاری ءِ کوہنیں تاریخ و یک دو چار بیتگاں، بلے ادا چونکہ کراچی میونسپل کارپوریشن بوتا، ایشانا نہ سنبھالتگاں یا مئی ادے جو نمائندہ بیتگاں، آنا قدر نہ زانتاں۔ ادا مئی کرا جو ہستیں، ہمدا حبے بس اوشتا، ہمدے کرا بچار یک ایشینے کوہنیں جاگہے۔ ایشی 1912 لکھتا، ای سرا انگت تک لکھتا، ما انگریزانی زمانگے گئے۔ آ بیتا ویکسینیشن سینٹر، ویکسین، جو چکانا ویکسینیٹ، نا، انجیکشن، اے ہمیں آفیس، ہیلتھ آفیس بیتا۔ ہما زمانے ہما بنتا بھی شر ایٹ مٹانی گوما۔ آئی بے قدر دیا، مرچاں انکروچمنٹ ہے۔ دگہ مئی کرا مسجد بیتا لی مارکیٹ۔ ہاں۔ اے لی مارکیٹ بھی 1928 ءَ تعمیر بیتا اشی ءَ۔ اے ٹاور، لی مارکیٹ ٹاور پدا رندا بنتا، 8، 10 سال رند بنتا۔ بلے سوال ایش کہ ما قدر نہ زانتا نا۔ یعنی تو لی مارکیٹ ہما جو اصلی جو مارکیٹ ہے، آئی توکا ویجیٹیبل الگ، فش الگ، میٹ الگ، ہر کسے ڈرائی فش، آئی مارکیٹ الگ بیتا۔ اے سجے مارکیٹ ہما انگریزانا وتی ایشانی اسپیشل یکی بیتا، آرکیٹیکٹ ہے میونسپلٹی۔ آئی سجے نقشہ مقشہ بنائتگا، انچو وش وش بنائتگا۔ تو لی مارکیٹ بھی مئی یک مزنیں ورثہ ہے۔ ہنی ما اشکتا کہ ہنیگیں جو میئر ہیں کراچی ہے، آئی شاہ توجہ دے گئے، آ شی ما کراچی ہے، وتی ہما کوہنے، ہمینچو تاریخی عمارت ہاں، آئی ہما کارا ہما کوہنے صورت حال ہے، جیسے امپریس مارکیٹ ہے، جیسے حسن علی ہوتی مارکیٹ ہے، اودا کار بیتا۔ ہنی آ بقول آئینی کا کہ ہنی لی مارکیٹ ءَ بھی کار شروع بہ گئے کہ ہما جو اوریجنل جو تعمیر بیتا ہما زمانگ ءَ انگریزانی، ہما پورشن ظاہر بہ بی۔ ہنی چیر ہے، ہنی تو بغض ہے تو نہ گندے کہ پشتا کوئی عمارت ہے۔ مئی کرا قبرستان ہے ادا، ادا چہ کراچی ءِ پیسرگیں عیدگاہ ہم دے۔ ادا چاکی والا چہ چوشو رہے نا، ہمیں عیدگاہ کرا پدا قبرستان ہے۔ شینانی۔ آ بھی 1905 ءَ گئے۔ آ لکھتا انگت تک۔ قبر، ہمیں دیوال بھی ہما زمانگ ءَ گئے۔ اے چونکہ ہما پرائیویٹ ہے، ہما آغا خانی یعنی دست ہیں۔ پمیشکا یہ کم و باز نشان پش کپتا۔ بلے دروازہ گنگا ہما کوہنیں نے۔ ہاں۔ یہ چیز ہست۔ اگر تو ما بیائیں بگوشاں کہ کراچی، یکے کراچی شہر ہے۔ جی۔ آئی ءِ فیوچر باندات تو چون گندگئے؟ تو چون گندے کہ یہ ہمیں وڑا پرشت و پرشت کا روان کاں، انچو تو دا انچو گمان بی کہ دا مردم پورا مسافر ہیں۔ ہمیں نشتگیں مردم ہمیں تو گندے تو مسافر رو گیا۔ ہمیں وڑ روان کاں یا شری نیمگا رو؟ تئی مطلب تو کچھ مطالعہ کتا، تو ونتگن، تو چارتگن چیز۔ یکے ایش کہ پدا ادا بازیں کمیونٹیاں، بازیں قوماں ادا نشتگاں۔ پدا بلوچ ءَ را تو اے چون گندے؟ ملیر آئیں، گوڑی مار آئیں، لالو کیٹ آئیں یا واد آئیں، لیاری آئیں، بازیں جاگہ بلوچ ہستا۔ اے بلوچ ءِ پدا باندات ءَ فیوچر ءَ تو چون گندے گو؟ اے شہر ءَ و بلوچ ءَ پدا تو چون گندے؟ بچار، اے ہمینچو آبادیانی شما نام گپتا نا، اے انچیں لیاری ءِ پیمیں آبادیاں بلوچانی۔ اور انچو جیسے گوشاں نا ڈیولپڈ ایریا ما گوشت نہ کنیں اشانا نا۔ چیا اودا بھی ہما چیزاں جو من تو انی ہبر کو نا کہ علم پشتا بیتگا ہما زمانگا چہ مردم۔ پدا ملیر و یک شریں آبادیں جاگہے بوتا، بلوچانی سجیں زمین بوتگا، کشت کشار بیتا، کراچی ءَ ہمینچو فروٹ بیتا یا ہمینچو جو ہستے دگہ چیز بوتگا، سجیں ہمودا ملیر ءَ چہ اتکگا، آپ بھی ہمودا ملیر ءَ چہ اتکا۔ تو اے سجیں چیز ہستاں۔ اے نی 50 سال رند چو چے بھی منا تو ڈسکس کت نا کہ اودا بھی نوجوان بلکہ انچو نوکیں جو ڈیجیٹل ورلڈ ہے، آئی گما گما اگر رہو، گڑا سمجھے مستقبل کمو بہتر بھی۔ اگر نہ آنا پسند کو کہ نہ ما یک جاگہ نشتگیں، ما دیما نہ رہے، گڑا راہی ظاہر ہے۔ باقی دگہ قومانی بچا ما شما ہبر کت نا کہ کراچی باز شریں شہرے بیتا، آبادیں شہرے بیتا، خوشحالیں شہرے بیتا، ادا ہر چیز جدید بیتا، سجے دنیا ءِ مقابلہ ما کتا آ زمانگا۔ بچا پدا زوال بیت۔ گڑا انی کہ مستقبل ہے، مئی لحاظا خاص فیوچر نے کراچی ہے۔ کراچی اگر ہمے پیم کہ ہلینگے انت مردم سیاسی اندازہ جو انی بیگ ہیں، اے پیم گڑا کراچی مستقبل خراب ہے، خراب بھی باز۔ جی واجہ، ما تئی باز باز منت واریں کہ تو مارا وقت دات، مئے گوما نند و نیاد کو، مئے مردم سرپد کتن کہ کراچی جاور، کراچی چون بوتا۔ نوں ما وتی ادا مراگشا آسری نیمگا برے۔ جی۔ تئی باز منت واریں۔ منت واریں، شمارا من باز منت واریں چندن۔ چوے گوما ما نشت، کمو گپ تران کو۔ منا باز، باز وشی بیت کہ منا بھی باز وشی بیت۔ شمئے انداز بھی باز شر تا۔ جی، جی، جی۔ او واجہ ما کہ ما اے مراگش کہ برجم داشتگ ات، سمبہینتگ ات گوں رمضان بلوچا، خاص کر کراچی سرا، کراچی، لیاری، ادا نشتگیں بلوچ، بلوچانی تاریخ، کراچی تاریخ، ما بازیں چیزے گپ و تران کو۔ تو کراچی بابت زانگ و سرپد بوگا رمضان بلوچ ءِ لیاری کی ادھوری کہانی، لیاری کی انکہی کہانی یا ایک لاپتہ شہر کا سراغ، اے اہمیں کتاباں، ارزشتمندیں کتاباں، یک بلوچ یا نبشتہ کتگاں، ہمودا ہما بلوچ کہ ہمدا ردوم زرتا، ہمے شہر ءِ آباد بوگا دیستا، ہمے شہر ءِ برباد بوگا دیستا، زوال بوگا دیستا، ہمے شہر ءِ سرا فکر کن، آ سوچی، جیڑی، و پدا آ باندات ءِ واہگداریں، چو کراچی جہمنندیں، مہر و محبت ءِ پیغام گون انت، مہر و محبت کنگ ءِ پیغام گون انت۔ اور رمضان ءِ ہما کہ بچکندگیں، آئی توکا ہم مہر و محبت پدر بیت۔ اور باز وشیں گپے کہ ما ادا رمضان ءِ گوما گند و نند کو۔ اور دیمترا ہم ما شمارا گوں دگہ بلوچ دانشوراں، دگہ بلوچ نبشتہ کاراں، بلوچ ادیباں اور شریں جوانیں شخصیتاں گوں دچار گیجیں۔ اور من چندن ساچا رضا بہ دیت، اللہ ءِ میارے۔ بلوچی plate form YouTube channel.